ته معنيٰ هڪ ٻانهن مان هٿ وڌو، ٻئي معنيٰ واڪر هٿ ڏنو. ڪير هئا؟ خاص ڪيڏي هئا. ڪهڙا آهن نالا اچن ٿا توکي؟ گهڻا ڄڻا هئا؟ چار. ڪهڙا ڪهڙا؟ شاهو، وحيد، مهتاب، شاناز. اڇا ڇا ڪيون پوء ڪٿي وٺي ويا توکي؟ ٻني ۾ نه. اڇا. ڇوڪري خيرات تي به وئي. ڇوڪري خيرات تي به وئي ته 6 بجي معنيٰ هو ڇوڪري خيرات تي به وئي ته اتي معنيٰ خيرات کايو واپس آئي پئي. ڇوڪرن معنيٰ پاڻ ۾ معنيٰ حساب ڪري حساب پاڻ ۾ ڪري ٻه ڄڻا ۾ ڀوڻن لڪاني هڪڙو ٻه ڄڻا هڪڙو ڀوڻن لڪاني ۽ ٻه ڄڻا ڇوڪريء کي وٺڻ آيا آهن. هڪڙي ڇوڪري کي هٿ ڏنو آ وات تي، ٻيو ڇوڪري کي ٻانهن مان وٺي ويو آ، پوء اتي معنيٰ انهي ووڻن ۾ منهنجي ڇوڪري کي زوري زنا ڪيو اٿن. جيڪو ان پاڙي ۾ وڃي چاليهو پيو گذاري وڃي، چاليهو وڃي دعوت ڏئي ٿو وڏا جيئن ڇوڪري نڪتي آ انهن سڏ ڪري پاسي ۾ وڃي زمين آ اتي ووڻ زبردستي ڪري ائين ڪري سڄي ڇوڪري کي کڻي ويا. اسان اوڙي پاڙي ۾ به علائقي جي ڪو ڪانه آئي آ، گهر واري منهنجي ڇوڪري ڪانه آئي آ، چيائين دعوت کڻڻ ويا. وري هن پاڙي جي هن گهر مان پڇا ڪئي پوء ڇوڪرن کي خبر پئي ته مولانا پوء هڪڙي کي گرفتار اسان ٻڌي وڌو ۽ اتي ڀڄي ويا.